إذا بسم الله الرحمن الرحيم نواصل سلسلة الدروس لكور أوبيراسيون يونيتير. في المرة السابقة جو بونس توقفنا عند بي توتال، العبارة تاع منحنى الدالة لا كورب دو روزي. خرجنا لو بي توتال اون فونكسيون دو إيكغيك أ اللي هي بي زيرو أ موان بي زيرو بي sur P0A moins P0A moins P0B YA. إذا هذه هي العبارة، وخرجنا من قبل في الفيديوهات السابقين P total en fonction de XA تسمى la courbe de Bulle et la courbe de Rosé. اليوم إن شاء الله غادي نشوفوا كيفاش نقروا la courbe de Bulle et la courbe de Rosé في رحبة، كيفاش نقروهم قبل ليكيليبر، عند ليكيليبر اي بعد ليكيليبر. اذا كيما شفنا هذا هو لا كورب دو بول وهذا لا كورب دو روزي. هذا بي توتال اتيغال اف دو اكس ا وهذا بي توتال اتيغال اف دو اي ا. لا كورب هذا بي توتال اون فونكسيون دو اكس ا سي لا كورب دو بول et P total en fonction de YA, P total est égal à F de YA هو la courbe de Rosé. اليوم إن شاء الله غادي نشوفوا كيفاش نقروا وين تنقولوا ليكيد، وين تنقولوا فابور، وين تنقولوا ليكيليب ليكيد فابور، كيفاش نقروا لي فراكسيون تاني. غادي ناخذوا واحد البوان هنا سموها ام، ان بوان ام. إذا في كل مرة غادي نقعدو نديرو الإسقاط للمنحنيات. في كل مرة هنا البريسيون دو بي أ بي بي، إذا البريسيون هنا كيما نقولو مرتفعة، غادي في كل مرة نقعدو نهودو لا بريسيون، نقصو لا بريسيون. وكيما نعرفو كي يكون عندنا ان ليكيد، يكون عندنا ان ليكيد شوالي يكون فولاتيل، ويكون مضغوط، يكون سو فورم دو ليكيد. كي نقص الضغط غادي يولي بشويه غادي يولي يتبخر. دونك كيما ليسونس وكاع اللي تخليه مده زمنيه معينه تلقاه تبخر. لو كان ما تبلعش وتضغطه، لو كان ما ديرش البوشون هذاك تبلع بالبوشون ليسونس وتخليه غادي ما يتبخرلاش باسكو ما يكون مضغوط. اون فوا تحل البوشون تضرب واحد السويعه ولا تلقاه تبخر. كيما نعرفوا ا تمبيراتور كونستانت، المعلومات اللي نعرفوهم et sachant que le A plus volatile que B. Ok, on a deux composants ou deux mélanges, un mélange fait composant A et composant B. On a le A plus volatile que B. Ok, donc le point M هادي، le point M هنا la pression راهي مرتفعة، راهي maximum. donc le point M c'est un goutte, c'est une goutte. Ok, c'est une goutte, c'est un liquide. نبدو نقصو في la pression غير بشوية، نقصو la pression حتى نوصلو هنايا. هاد لو بوان حتى نوصلو لو بوان هادي، هاد لو بوان يسموها le point de bulle، سموها هذه M1. ok، هنا c'est M1. M1 هذه c'est le point de bulle. رانا نقولوا bulle ça veut dire رانا نقولوا bulle ça veut dire كاين نقرا YA ماشي XA. دونك ندير الاسقاط على المنحنى تاع YA اللي هو la courbe de Rosé. دونك نقرا الفراكسيون دو YA شحال. alors هنا نلقى لو YA par exemple هنايا à peu près يكون 0.8، ال YB يكون 0.2. واحد يتساءل يقول علاه YA 0.8 و YB 0.2 باسكو قلنا لو YA لو A plus volatile que B. دونك هو اللي غادي يبدا يتبخر بزاف في الاولى، هو اللي يقعد يتبخر بزاف باسكو لو plus volatile que B. اذا لو point M1 تسمى لو point de bulle. point de bulle.
اوكي. نزيدو نقصو لا بريسيون، ندخلو في ليكيليبر ليكيد فابور. دونك هاي لا لو بوان دو بول، سي لا بروميير، M1 c'est l'apparition de la première bulle. ظهور أول فقاعة اللي هي point de bulle. Ok. Apparition de la première point de la première bulle, de la première bulle. Ok. Apparition ظهور أول فقاعة اللي هي point de bulle. C'est de M1. نزيدو نقصو la pression. M2. كيما نعرفو هنا نعرفو بلي هنا سي دو vapeur وهنا سي دو liquide وهنا سي دو l'équilibre vapeur liquide وهنا liquide vapeur. Donc le point M2 هذا le point M2 شنو غادي نلقى فيها؟ غادي نلقى فيها liquide et vapeur. غادي نلقى فيها des bulles et des gouttes, des bulles et des gouttes. puisque حنا عندنا un point معناتها bulle و goutte. باش نقرا انا الفراكسيون تاع البول الفراكسيون تاع الغوت، باش نقرا لا فراكسيون تاع لا غوت نديرو لا بروجيكسيون سور لا كورب دو بول اللي هو اف دو اكس ا. دونك نقولوا لو اكس ا تاعنا فراكسيون اون فاز ليكيد. باش نعرف لا فراكسيون اون فاز فابور ندير لا بروجيكسيون سور لا كورب دو روزي ونقرا لا فراكسيون دو فابور Y A. Ok, toujours le Y A يكون كبير على Y B. Donc le point M2, c'est l'équilibre liquide vapeur. نزيدو نهودو لا بريسيون. سي بون هنايا وصلنا ليكيليبر ليكيد فابور. غادي نزيدو نقصو لا بريسيون. توجور نقصو نديرو في الديبريسيون. M2 M3 نسموها M3. إذا M3 هي le point de rosée. C'est la dernière goutte qui s'évapore. معناتها هي آخر قطرة غادي تبخر اللي هي هذه آخر قطرة. Donc M3 c'est une goutte. C'est la dernière goutte qui s'évapore. إذا باش نعرف الفراكسيون تاعها قلنا بويسك هي سي اون غوت باين نعرف الفراكسيون تاعها ندير الإسقاط على لا كورب دو بول نعرف الفراكسيون تاعها شحال. هالا ابوبري هنايا سي اكس ا 3. كم تلاحظوا باسكو بوركو هنا اكس ا صغير على اكس بي باسكو على لو ا صاي تبخر كاع بقى منا غير شويه قليله باسكو هو لو بلو فولاتيل. تما راه باقي لو ا بكميه كبيره. اوكي نزيدو نقصو لا بريسيون. دونك صاي البول هذيك ام 3 تبخرت تبقى لنا غير هذه سو لو ام 4. سي بون لو ام 4 هو الفراكسيون نفسه هي سي هنا في لو بوين ام 4 عندي كلشي فابور باسكو صاي كلشي تبخر. باين نعرف الفراكسيون تاع الفابور تاع الأ هو نفس الفراكسيون تاع الأ اللي كان في الليكيد باسكو كلشي تحول إلى فابور. كلشي تحول إلى فابور وما نقصش منه ولا زاد ولا نقص. خلينا كيما راه ولا كلشي تحول إلى فابور. دونك لا فراكسيون تاعه هو نفسه من الفراكسيون تاع الفراكسيون الام كي كانت في الليكيد. والسلام عليكم ورحمة الله وبركاته.